کانالیمیزدا بیر دنه نظرسنجی قویموشدوق. سوروشموشدوم، 20 فصل اول کی لیگ ایراندا قوتولدو. بیلیرسینیز کی، یاخشی نتیجه‌لر حداقل از بابت بو کی کئچن فصله گؤره آلانمادیق. بیر دؤرد دنه من گزینه یازمیشدیم. استادیوم، چمن و زیرساختلار بیرینجی گزینه ایدی کی، 18 درصدله رأی گتیریبدی. تیمین اویونچولاریدیر کی، دئمیشدیم، ضعف در عملکردلر وار و عدم انگیزه‌لیکده کی، بو دا 27 درصد رأی گتیریبدی. کادر فنی همان اسکوچیچ، دئمیشدیم، گزینه اوچ کی، ضعف در چینش و پلن‌لر کی، اویوندا واردی. او دا 9 درصد کی، آزترین رأی گتیریبدی و او کی، چوخ رأی گتیریبدی، 45 درصدله مالکیت تیمدیر کی، من بو گزینه‌ده یازمیشدیم کی، عدم جایگزینی بازیکنان و فصلین اول خریدلریدیر کی، متأسفانه بیز ائلیه بیلمه‌دیک یاخشی جایگزین‌لر تاپاق، اویونچولار کی، بیزدن آیریلیبلار و 45 درصدله بو گزینه بیرینجی رده‌ده یئر تاپیبدی.